دل دی سیم وچ نا لکھ لے وچ بیلنس پیار دا پائی رکھساں فوٹو اکھیاں دی سکرین تے میں نیت سرکار دا رائی رکھساں واہ زخمی واہ نیٹ ورک دا رولا پوسی نہیں ایتھے پیار دا ٹاور چائی رکھساں جیس کرے نہ کرے سرکار دی مرضی تیرا نمبر میں روز ملائی رکھ ہائے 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 کیا بات ہے بھائی نظر شوق آ دیے کہ نمبر کتنے ملائے سے میرے کو لے لے کو اچھا آج ایک آدھا حکم کر دیے کہ میں نے جان موبائل خرید کے دے ہوں کاس چکا چلائی رکھ دے واہ بھائی واہ میں تو 100 دی جات 500 منتا ہے اچھا میں اپنے خرچے ودھائی رکھ دے گلا پٹھیاں سدھیاں کار کر کے تین میں روز لڑائی رکھ دے ہائے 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 کیا زخمی سا ہے وعدہ کہ تین اگر موبائل خرید کے دیواں تیرا نمبر جہاں تو کھل گئی سی اوئے ہوئے اور پاسو تین فون آ سی میں حسن کرے دا مول وے سی اچھا جت پر سے میسج آئی لو یو دے اوئے ہوئے ہوئے تیرا دل کے پاس ڈول وے سی اچھا نو یا جناب دا سو بن وے سی کملا نجمی ہول وے ہائے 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 کیا بات ناظم صاحب